نیکسٹ ولوگ ءَ بچارے، 14 ءَ۔ سلامت باتے۔ پرید زینی روم ءَ ادا سئے دروازگاں۔ یکی، دو، سئے دی ادا یکی دروازگ ٹکی۔ چارمی ایشیں پدا ہر کس دروازگ ٹکی کس نزان پسیلے گیں یا آ کمرہ گیں یا کہ لوگ گیں۔ 14 بس کلر ءَ چکاں۔ واڑے 14۔ زبردست۔ پوگیں بلے پمیشکا چو سرسبزی سکا ظاہر نہ بیگایا۔ کترینہ، عالیہ بٹ، تبو۔ للکی من توار کتا۔ یہ لو۔ دونوں کا، دو، کھول کے، ہاں، ہاں، اسے بدے، پیسے بدے۔ دونوں کے ہو؟ گوشت۔ ہاں، اٹھ۔ ہاتھ ہلاؤ، ہاتھ۔ ہاتھ ہلاؤ۔ اللہ، من شانک گونڈلکاں۔ چلے، بائے بائے۔ بائے بائے۔ سلام کلیں دیوان، سہب شمے وش بات۔ ما اتکگیں جالا ادا ناشتہ کنیں، رویں دیما پدا یک شوقیں پوائنٹ یا ہمراہداری بکنے، ہمراہ بے۔ ما کہ استیں اوشتاتگیں نا، چیا کہ اے یک آپے، مئے کوسٹر کہ استیں، آ سورینی، اے نوکی شپ پارکاں گوزی۔ اسامہ، آئی استاد چہ دستی شار داتگاں۔ ادا چی کہ استی، اے رنگا، اے آپے، سلمان، اے آپے توکا چی انی مئے کوسٹر کہ استی ادا چی گوزی، اے جاگہ چی۔ مئے گاڑی پستا شیں۔ آپا، آپ ادا چی چو پیداکیں، آ کوہ سرا چی۔ اے درو مردم۔ گاڑی میں پستا بس۔ رنگا چیک کا، رنگا، خالی، خالی رنگا چیک کا کشمیر ہے، دیکھے ہے۔ شوق الحمدللہ، ما ای آپا چی درتکیں، علت واری، اے میں گاڑی، اے لالا۔ اے ٹور اسپانسر کتا المکہ ریسٹورنٹ، سی پیک روڈ تربت اینڈ سچکان انٹرپرائز ڈیولپر۔ سلام پارٹی، جاگہ نام چی؟ ارنکیل۔ ارنکیل نوکی ای چیلنج میں شروع بیتا۔ سے بیگ 1000 روپی۔ چچو؟ 1000۔ سئے بیگ ادا ہیلپر گون نا۔ کسانیں گونڈے نا اشی ما شمے ہیلپا کنیں۔ بیگا زوریں۔ شما زر بدیے۔ بلے ہر یک کہ وتی بیگ وتارا گونا۔ سفر نوکی شروع بی۔ چلو، چلو بھائی، پیدل روگی۔ ہاں، شما بہرام خان طلاق با۔ لاٹ دورگی نہیں۔ انگا شما جاتگاں، 12 میں ادھر پشتا درنگ جتا بیچاری تھی۔ 1500 والے لٹے زرتا، میں 50 والے، فرق کے جان۔ ابھی وہ ہمیں سرا زرتا تو۔ جی رہا، تو ظریف تو لٹے۔ 12 میں کا بلے وی آئی پی ہے، ہاں۔ بلے چون کناں؟ کشمیر مردمی پیدا کی۔ بیا، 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 بیا۔ نہیں، نہیں۔ کشمیر کلچر، کشمیر گود، اے ماسیا بچارے پیدا کی۔ السلام علیکم۔ کیسا رہا سفر؟ بہت اچھا، بہت اچھا۔ بہت اچھا ہے۔ بگنداں یک برے ملکا وتیگا۔ ملکا وتیگا۔ دلا اوں مان نوں زرتا منیگا۔ مارا ٹور گائیڈ ءَ گوشتا کہ ساہ مکشے، پونز ءِ سرا بس ساہ بزیرے۔ دنیگا فول کجیں اے مردماں ہلاساں۔ آپ ان بچوں کے پاس جانا ہے۔ یہاں رے۔ دیکھو۔ کیوں؟ آپ ہی۔ پول ہمشی ما گپتا، کیچ کور پول۔ پشتا کہ اے گانا جنگا، اشی کوئی شو۔ گوٹی ہچ وش نیا۔ السلام علیکم۔ سلام واہ واہ ندیاں۔ بلاہیں راہی، بلاہیں سفری۔ 3 گھنٹہ لگی مارا، 3 گھنٹہ۔ ہائیکنگ ہمشیا گوشاں۔ اے اسٹک گونے ہمے واسطہ۔ آہاں زرتگا باڑہ سرا اسٹک تقریباً 200 روپیہ کپتگاں شاں۔ ہچو راہ ما اتکگیں ماشاءاللہ۔ آ فول ما گوازینتا۔ اے سنوبر درچکاں۔ شوق، شوق، زیبا، انتہائی۔ اے ہمدے لوکل جنکاں۔ یہ نہیں لینا ہے، شررنگ۔ اے چشیں بہا کناں۔ ادا لوکل ونڈواں ای ہار مار چین مین بہا کناں۔ نی مئے رندا کپتگاں ستمی بزیر۔ ہاں بارام، ہائیکنگ کنے ترا بس ایں۔ ہاں مروان، ہائیکنگ کنے تر بس ایں؟ بس نہیں نا؟ گڑا جاری کاں بھئی سفر ءَ۔ چیچو گھنٹہ ءِ راہیں؟ 3 گھنٹہ ءِ راہیں۔ 3 گھنٹہ ءِ راہیں پیدل۔ ما و ہمدا چہ ہلاس آں بس۔ بلے انشاءاللہ سر باں۔ راہ گار کتا نی ما رہ گئیں۔ بیا۔ ما ایڈونچر رائزو۔ چیا کمو ما ما راہی وت درگیتکا روگا آں۔ یا برے ما جالا روگا اتیں، the local ladies گوزگا، ما جست کتاں۔ ما گو اے راہ ہمے جاگہ رو؟ گوشی جی، جی، جی۔ راہ گپتا۔ او ساک گرانی قسمی۔ ہاں۔ ما کہ استیں گھنٹہ یے راہ سفر کتا، او انگا مئے لہتے مردماں نشتگاں، ما و اتکگاں برزا دم کنگاں، پدا تیزیا گوں رواں۔ ادا لہتے ہمے لوکل گونڈواں، جنکواں انچو تیزاں، منی گوما ہمراہ بیتگاں۔ چو برو تیز، من گوشی برو۔ شما، من گوشت کوہ جنک ئے، شما نی مارا و بلے۔ کشمیر جنکاں انچو تیزاں۔ پارٹیاں بارام وتی قصہ یاں کاری۔ بارام کہ استیں اے کوہ سرا 3 بجہ درتکگا، انی 4 و نیمیں۔ ما لوکلاں جست کناں، گوشی گھنٹہ یے راہیں۔ دکانداراں جست کناں، گوشی 40 منٹ راہیں۔ بلے مانگا آر نہ منتا۔ او منا زانے چی چی گوں۔ ما زانت کہ اے راہ باز گران بی۔ او ما وتی واسطہ دو آپ زرتا، یا لیزے یا بسکوٹے۔ منا دو بیگ بڈا، یکی توکا منی کلاہ، دستانہ و چادر گون۔ سفر انگا جاری ایں۔ سفرا جاری کن، بارام جنزان کن۔ تو وت گوشتا کہ ما ہائیکنگ کناں نا۔ دگہ بچتا منی چیچو گھنٹہ، یکی میں جست کو، گوشی تو سر بے دگہ گھنٹہ ای اور دگہ نیم گھنٹہ۔ سک دم برتا۔ انتہائی۔ بسم اللہ مہر ہم سبا کی با، براہ دنیا دردیا کی با۔ سک دم برتا۔ او نوکی آپ ورگایاں۔ سیا درتکگاں، انی 4:40 ایں۔ آپی کشاں، کمو بلی کہ استی منی طاقت کئے۔ نی منی لا 20 منٹ یا کہ تقریباً انگا نیم گھنٹہ لگی۔ آپا وریں دم کنیں، اگنا سر بیتاں گڑا ہما جگہ ویو ءَ پیش داراں۔ شکریں اللہ تئی، حمداللہ۔ ہمشی کہ ما سر بیتگیں زندگی ءِ کہ ہستیں آثار گندگا پیداکاں، چیا کہ آزمان ظاہریں۔ ہاں، بزاں من رستگاں سلامتی۔ مئے سنگتاں گوشتگ کہ 3 گھنٹہ ءَ سر بیں، بلے 2 گھنٹہ ءَ ما اتکگاں۔ ادا چینی 15 منٹ ہمیچو لوٹی۔ اے دوست ملت، جی۔ آ ہم کوئٹہ ءَ گاں، براہوئی نا؟ براہوئی، براہوئی۔ براہوئی زبانی آیانی اور اتکگاں ایڈونچر کنگا۔ کیلا نشتگے؟ ہاں، کیلا نشتگے۔ ہاں، چون کیل گڑا؟ باز وش جاگہ۔ زبردستیں جاگہ۔ ما ارادہ است روگی واسطہ۔ ہاں نا۔ چکر جنی۔ ماشاءاللہ، اے جاگہ باز وش جاگہ۔ اے جنت ٹوٹہ۔ ہاں کس جی۔ اے جاگہ نہ دیستا، من گوشی کہ ہچ جاگہ نہ دیستا۔ ہچ جاگہ نہ دیستا۔ بالکل۔ کمو مشکل ہستیں۔ بالکل۔ بلے اردو ءَ گوشاں ڈر کے آگے جیت ہے۔ جیت ہے، بالکل، بالکل۔ نا؟ بالکل۔ اگاں ترا شریں جاگہے چارگ لوٹی گڑا مصیبت ترا گوازینگی آں۔ بالکل، بالکل۔ شریں سر، مہربانی۔ منتوار۔ کاری چیزے۔ منتوار۔ منتوار۔ یوٹیوب چینل تئی شمئے چے سر؟ بارام خان ولاگز۔ بارام خان ولاگز۔ ولاگز۔ ٹھیک۔ خلاص، ختم، بارام رستہ، گپ نبی، ملنے باندا۔ سبسکرائب، لائک، شیئر درست بکنی۔